ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਮੌਲਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਸਰਕਾਰ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਮਦਾਫ ਨੇ ਆਪਣੇ ਰੰਗੀ ਡਿਊਟੀਆਂ ਅਦਾ ਕਰ ਗਏ। ਕਾਫੀ ਦੂਰ ਤੋਂ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਦਾ ਪੀਆਂ ਇਸ ਪਾਕ ਪੱਕੀ ਦਾ ਮਜਲੇ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣੇ ਹੋਏ ਨੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਆਦ ਹੈ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਹਰ ਦੇ ਆਏ ਹੋਏ ਬਿਰਾਦਰਾਨ ਦੀ ਖਾਤਰ ਕਸੀਦਾ ਉਸ ਬੀਬੀ ਦਾ ਪੜਦਾ ਜੈ ਨਬੂਵਤ ਕੋਈ ਪਾ ਲੈ ਇਮਾਮਤ ਕੋਈ ਪਾ ਲੈ ਇੰਤਹਾਈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਵਕਤ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੈਂ ਆਪਣੀ ਸ਼ਾਨ ਦੀ ਤਕਰੀਰਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਬਸ ਕਸੀਦੇ ਮੌਲਾ ਦੇ ਜੈਨਵਨ ਸ਼ਾਇਰ ਜੋ ਕੁਝ ਪੜ੍ਹ ਗਏ ਪੜ੍ਹ ਗਏ। ਇਹ ਦੇਖੋ ਕਿ ਫਕੀਰ ਮਿਜ਼ਾਜ ਸੈਯਦ ਕਸੀਦਾ ਕਿਵੇਂ ਲਿਖਦਾ ਹੈ। ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਬਹੁ, ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਬਹੁ, ਹਦੀਸਾਂ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਬਹੁ, ਬਸ ਉਹਦਾ ਸ਼ਾਨ ਸੁਣੋ ਕਿ ਜਿਹਦੇ ਕਦਮਾਂ ਤਲੇ ਅਲੀ ਜੈਸੇ ਸਰਦਾਰ ਦੀ ਜੰਨਤ ਹੈ। ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਹੈ ਕਹਾਏ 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 ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਹੈ ਕਹਾ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਔਰ ਮੇਰੀ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਹੈ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੌਜਵਾਨ ਬੈਠੇ ਨੇ ਕਹਾ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਹੈ ਕਹਾ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਕਹਾ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਹੈ ਕਹਾ ਅਲੀ ਕੀ ਪਾਕ ਮਾ ਤੇਰੇ ਮਿਸਾਲ ਹੈ ਕਹਾ ਜਿਸ ਕੋ ਅਦਬ ਸੇ ਕਰਤੇ ਕੁਲ ਅੰਬਿਆ ਸਲਾਮ ਜਿਸ ਕੋ ਅਦਬ ਸੇ ਕਰਤੇ ਕੁਲ ਅੰਬਿਆ ਸਲਾਮ ਕਰਤਾ ਹੈ ਵੋ ਰਸੂਲ ਤੇਰਾ ਝੁੱਕ ਐਤਰਾ ਜਗ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਗ ਦੀਵਾਨਾ ਹੈ। ਆਓ ਵਤ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ ਬੀਬੀ ਤੂੰ ਕੋਈ ਆਮ ਅਜ਼ਮਤ ਦੀ ਮਾਲਕ ਨਹੀਂ ਬੇਟਾ ਹੈ ਵੋ ਕਿ ਜਿਸ ਕੋ ਨਸਰੀ ਖੁਦਾ ਕਹੇ ਤੇਰੀ ਬਹੁ ਹੈ ਵੋ ਜਿਸ ਖੈਰ ਨਿਸਾ ਕਹੇ ਪੁੱਤਰ ਉਹ ਹੈ ਜੇ ਐਸੇ ਕੰਮ ਕੀਤੇ ਜੋ ਕੁਝ ਲੋਕਾਂ ਕੋ ਭੋਲ ਪੈ ਗਏ ਜੋ ਰੱਬ ਹੋਏ ਜਾਂ ਅਲੀ ਹੈ। ਹਾਂ ਭਾਈ ਬੇਟਾ ਹੈ ਵੋ ਕਿ ਜਿਸ ਕੋ ਨਸਰੀ ਖੁਦਾ ਕਹੇ ਤੇਰੀ ਬਹੁ ਹੈ ਵੋ ਜਿਸ ਘਰ ਨਿਜ਼ਾ ਕਹੇ ਬੇਟਾ ਕਿ ਜਿਸ ਕੋ ਨਸਰੀ ਖੁਦਾ ਕਹੇ ਤੇਰੀ ਬਹੁ ਹੈ ਵੋ ਜਿਸ ਘਰ ਨਿਜ਼ਾ ਕਹੇ ਤੁਝਕੋ ਮੇਰੇ ਜੈਸੇ ਕਿਆ ਕਹੇ ਜਬ ਮੈਂ ਤੁਝੇ ਅਦਬ ਸੇ ਰਸੂਲ ਖੁਦਾ ਕਹੇ ਮੈਂ ਮੋਤੀ ਜਨਾਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਕਰਦਾ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਤੁਝਕੋ ਮੇਰੇ ਜੈਸੇ ਕਿਆ ਕਹੇ ਜਬ ਮੈਂ ਤੁਝੇ ਅਦਬ ਸੇ ਰਸੂਲ ਖੁਦਾ ਕਹੇ ਹੈਰਾਨ ਤੁਝਕੋ ਮੇਰੇ ਜੈਸ ਕਿਆ ਕਹੇ ਜਬ ਮੈਂ ਤੁਝੇ ਅਦਬ ਸੇ ਰਸੂਲ ਖੁਦਾ ਕਹੇ ਝੋਲੀ ਮੇਰੀ ਰਸੂਲ ਔਰ ਇਮਾਮ ਪਾਲਾ ਹੈ ਝੋਲੀ ਮੇਰੀ ਰਸੂਲ ਔਰ ਇਮਾਮ ਪਾਲਾ ਹੈ ਸੱਚ ਤੋ ਹੈ ਕਿ ਤੂੰ ਨਹੀਂ ਸਲਾਮ ਪਾਲਾ ਹੈ ਬੜਾ ਖੁਸ਼ ਹਾਂ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬਾਤ ਤੇ ਸ਼ਾਦ ਰੱਖੇ ਰਾਤ ਦੇ ਈਮੇਲ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਦੇ ਜਲਸੇ ਤੇ ਤੁਹਾਡਾ ਇਹ ਬੋਲਣਾ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕੀਮਤ ਅਦਾ ਹੋ ਗਈ ਤੂੰ ਖੁਦ ਵੀ ਲਾ ਜਵਾਬ ਤੇਰਾ ਘਰ ਵੀ ਲਾ ਜਵਾਬ ਇਸ ਘਰ ਮੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਸਭੀ ਲੋਕ ਹੈ ਨਯਾ
واہ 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 بسم اللہ. اچھا جنگ صاحب کی بلا بھائی بشیر فرید کا صاحب ایک میں جوش خطابت چاہ گیا بے تیرے گھر دا ہر فرد نہ جاوے. نہیں نہیں توجہ رکھا ہے دنیا ہر کام پہ کر دیے نیک جنت دی خاطر تے جنت جائے سیر دی حویلی دا طواف کرے دیے خدا نام فاطمہ بنت اسد کمر آباز جاوید سائیں میں تھوڑا جی گل کھولا چاہ کی جنت طواف کرے دی ایک بچڑا ہے مختار جنت ایک قسیم جنت نوح خاتون جنت بچڑے ہن جوانا نے جنت سردار. ہاں بھائی تو خود بلا جواب تیرا گھر بلا جواب اس گھر میں رہنے والے سبھی لوگ ہیں نیا تو خود بلا جواب تیرا گھر بلا جواب وصول کرو سبھی لوگ نیا اپنے رسول کے لیے تو رب کا انتخاب دین خدا پہ تیرے احسان بے حساب اپنے رسول کے لیے تو رب کا انتخاب دین خدا پہ تیرے احسان بے حساب اپنی اولاد موت کے خطرے میں ڈال کے اپنی اولاد موت کے خطرے میں ڈال کے تو نے جہان کو دیا رسول پال کے. بس یہ کچھ حاضری کافی ہے میں ہک بند ہک مرثیہ پڑھ سا مولا تو چونکہ حافظ صاحب بہت ایک لیجنڈ ذاکر گزرے بچپنا ہا اسا انہوں کو سنے ہے انہوں نے ایک جملہ تو کچھ سنوا لوگ میں بڑی تھیسس لکھے اس قسم نے گالی ذاکرین دے بارے پوری ذاکر دے ریسرچ کر کے لوگ حافظ صاحب دے سر دے قائل ہیں سر تو ہائی سر تو ہر کہیں کلوں دے لیکن جیڑی میں تو کچھ صرف حافظ صاحب دی رسینا وہ انہوں دی لفظ گری ہے. میں ایم اے اردو ایم اے تاریخ توجہ دی کالم نویسا جس توجہ ہے میرے محترم حافظ صاحب دا ایک ایک جملہ واللہ صبح تو لے کے کربلا دی شام تک پوری تاریخ کو سمو گندا توجہ ہے جی. میں بڑا کچھ لکھا رہی ہوں بہت کچھ میں لکھا ہے آؤ وہ تو کلو جملے سنوا انہوں نے کہ انہیں کیسی منظر نگاری کیتی ہے کہ دو نمازاں دے مشترک وقت وچ لہ گیا حسین. یار آئے جو بیٹھے ہوئے ایک بزرگ ذاکر دی برسی دے اتنے وقت لفظ انہاں دے ہو میں انہاں کو ثواب پہنچے لہ گیا دو نمازاں دے مشترک وقت وچ حسین دین پناہ لہ بیٹھے بھی پنجی انہوں نے جملے میں ایک چڑ کے سنوائدہ پہ اس تو بعد کے ادب اکھیوی جی نہیں سکتا بھائی جب لفظ کہڑے کہ اکبر دی جوانی دی ٹیک گھن گے واہ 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 واہ. میں کم کرتا پہ اس دے ہوتے انشاءاللہ کرا مضمون میرا آوے سی جناب حافظ ذاکری ساری توجہ رکھو اکبر دی جوانی دی ٹیک گھن کے عباس دے بازواں دا سہارا گن کے کربلا دی زمین کو ماں دی جھولی سمجھ کے ہائے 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 واہ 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 اکبر دی جوانی میں تو ادب پڑھتا ہوں نا اکبر دی جوانی دی ٹیک گن کے عباس دے بازواں دا سہارا گن کے کربلا دی زمین کو ماں دی جھولی سمجھ کے بھیڑ دی چادر دی چھان تلے لے بیٹھے سارے نہیں دی کہانی ہک جملے دے وچ میں بھی پنجی نو جملے نہیں دسیندا بھی کتنے ہیں چونکہ وقت بڑا کم ہے لتھا بیٹھے تے آدھا بیٹھے لوگوں میں غریب ہاں حل من ناصر ینصرنا حل من معین یعیننا حل من مغیث یغیثنا غریب دیاں غربت دیاں صداواں ہر کہیں سنیئن لیکن بزرگ پڑھتے رہتے ہیں کہ جی عامر جن سنی فضا جی میں کہیں نہیں سنیا بسم اللہ بسم اللہ بسم اللہ زمین والے پاسے دید کیتی کون مظلوم ہے نگاہ پیے تا ہک مظلوم ہے کلہ مریجن والے لکھا مارن والے ہک ایسا وین غریب کیتا ہے جو عامر کو پرواز بھول گیا
اس وینٹ دے لفظ سن سو سرکار فرمندن حل من زابن یزب انہر میں رسول اللہ ہے کجڑا نبی زادیاں دیا چادر بچا دے بسم اللہ بسم اللہ بڑے آرام نال پڑھاندا دے میں نو کرے ہے کجڑا نبی دیاں دھیاں دے برکے بچاوے نبی دیاں دھیاں جنگلا دے وچ لتھا 70,000 جن بھی نال لتھے غریب دی بارگاہ چ السلام علیکم ایھا المظلوم او دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئے قبضہ تلوار تو متھا چاہ کے فرمائے دین عامر بھرا میرا ہی سلام ہوئے واہ واہ میرے نا تو واقف سید دے صرف تے کو تیرا نا دساواں یا اے رساواں تو کو بادشاہی بیر علم دے کہیں گنا دیتی ہاں یا اے رساواں تو کہیں دے پتر دی جنگ تے ویندا پی آدھے دلان دے راج جو جاندا ہے بھاوے تا میرا مولا حسین ہے سیدہ دے اوہ غریب میں ہاں مولا وا 70,000 جن میرے نال میں جنگ کہنا ایتھے آکھڑا پوندے حسین تیرے جذبے تو قربان سید فرمائے دے نہیں انساناں تے جنہ دی میں جنگ نہیں کراونی میں بطور امام حکم پی رہنا جلدی نال کربلا چھوڑ سائیں کتھاں ونجا بیرے علم بن ظافر تیری وجہ تو اپنے پتر کو سہرے نہیں پیا پیندا مولا تو دی حالت بطور امام حکم دیندا ٹرن لگے ادے مولا مولا میں جے لے ویسا نا ظافر میرے کول پوچھ کے کو مل کے ہیں میں تورا ناچ ایسا پوچھ حسین مولا کوئی پیغام ہی دیتا ہے یا کوئی نہ مت میں چونکہ گلدستہ بنایا ہوا ہوتا ہے ذاکری دا او وطنو مولا دے عظیم شاعر بابا نظر حسین ارشاد عباسی دا بان سناوا حسین غربت دے عالم دے وچ عامر کو سنیہ کیڑا دیتا ہے یہ اجازت سناوا سنیہ میری طرفوں آنکھیں میری طرفوں آنکھیں او ظافر کو واشا وچ مقتل دے بہ گئے ناراض نہ تھیویں تیرے پتر کو سیرا پاواں میڈا اکبر دین جا میں سفر کیتا اتنا او تنو مرسیا سنا جلدی نال آمن سفر طے کرنا شروع کیتا بیر علم آیا ڈٹھے بیر علم دے وی ظافر دے ہاتھ وی شیر سامنے پتر کھڑوتا ارادہ کیتا جو پتر کو شیر پاوا دور کلوا میرا کلماری ظافر پتر کو شیر نہ پا ایسا اجڑ گئے اساں اجڑ گئے جڑے ویلے ظافر دی دید پئی غریباں چاک والج خاک عادت ایویں تے لوگ جنازہ تے آندے تیری حالت کیا ہے اد جڑے ویلے میاں دا پیاں می کربلا چ گزرا ہک میں جنگ لوٹی دی دیکھایا توجہ ہے بھائی قیامت منظر اد میں ایک جنگ لوٹی دی دیکھایا ظافر دی آوازاں دے مینوں ذرا تفصیل نال سنا ادے تیرے پتر دے سر دے کہ میں تے کو پیادا میں سر آوا لند سر لوٹی دے دیکھایا میں سر آوا لند سر لوٹی دے دیکھایا ج
اللہ علی القوم الظالمین وسجل ابو اللہ دینا